الفرحه باش نشاركوا اليوم في افتتاح الفضاء ديال التسويق التضامني في مدينه الداخله. احنا كنآمنوا كثير بالاقتصاد الاجتماعي والتضامني، خصوصا فيما يخص ادماج الشباب والنساء. وبفضل هذا الفضاء الجديد غادي يكون تم دعم مجموعه ديال التعاونيات، خصوصا التعاونيات النسائيه، باش نعرفوا بالمنتوج ديالهم، تكون كذلك مواكبه ديالهم في التجويد ديال المنتوج. كانت عندنا كذلك هذا الصباح فرصه باش نعطيو انطلاقه ديال واحد البرنامج لدعم وتقويه فرص ديال اكثر من 175 تعاونيه في المنطقه. وما يفوتنيش باش نشكر الشركاء ديالنا اللي كيعاونونا في الاقتصاد الاجتماعي والتضامني. في هذا الفضاء بالضبط تم التمويل ديالو بالخصوص بالمساعده ديال لا فونداسيون كينغ باليجيك، مشكورين. وبصفه نقول على حسب التراث الوطني بكل، حنا في حاجه لدعم القطاع الخاص وكذلك المجتمع المدني باش يساعدونا بالنهوض بهذا الاقتصاد الاجتماعي والتضامني. شكرا. نور الرأي العام وندعوهم في الصورة. اليوم كاين زيارة لوزيرة السياحة لمدينة الداخلة اللي هي المرة الثانية اللي كتشرفنا. طرحت عديد من النقاط. انا درت تدخل اللي هو شخصيا كيمس الشباب المتجه للاستثمار في القطاع السياحي ولا الشباب المستثمرين في قطاع السياحه، وتكلمت على نقطتين جوهريات، نقطه تخص الاستثمار ونقطه تخص مجتمعيه او نقطه تخص فئه من الناس ديال الداخل. النقطه الاولى هي مواكبه الابناك للشباب المستثمرين. اليوم شاب عنده مشروع في قطاع سياحي يقد يطرح واحد اللوطو فينونسمون مثلا 500,000 درهم ولا مليون ديال الدرهم، يغرمي يقد يمول المشروع بصفه كامله، يعني 100%. يعني البنك خاصها تساهم في التمويل، في المساعده في تمويل هذا المشروع ويعني اخراجه للوجود. في هذه الظرفيه اللي كنعيشوها دابا في زمن كورونا، الابناك دريك ربما نوعا ما يعني هناك نوع من التردد ولا نوع من الخوف على طبعا على راس المال اللي كيقول لك لي با دو فيزيبيليتي في السيكتور ديال التوريزم، ما كاينش يعني واحد الرؤيه واضحه كيفاش حنا نقدروا نستردوا الاموال ديالنا. ولكن هذه شي حاجه هذه طبعا هذا الشيء ديال كورونا وباء ونتمنوا من عند الله يفوت، وباء فايت، ولكن الاستثمار كيبقى وكيخلق فرص شغل. ونتمنى رحت للوزير السيده وزيره، نتمنى انها تدخل من موقعها انها تساهم في خلق يعني شراكات مع الابناك باش يقدوا يدعموا واحد النوع من الشباب اللي هو شباب يعني مقبل على الاستثمار ومقبل على يعني هذا الاستثمار في القطاع السياحي وخلق فرص شغل والمساهمه في النسيج الاقتصادي ديال الجهه. والنقطة الثانية اللي هي نقطة كتمس المجتمع ونقطة مجتمعية بالأساس، يعني كاين واحد الشريحة من الناس اللي مرتبطة بجزر الكناري ارتباط قوي، يعني من أجل التطبيب، من أجل التمريض، من أجل الاستجمام، من أجل السياحة، من أجل صلة الرحم، بزاف ديال الأمور. وهذا الخط مع كامل الأسف مقطوع، والناس كتمشي للعيون، وكاين البعض اللي كيمشي للدار البيضاء وقدير باش يركب طيارة لهذا. حنا طلبناها الله يجازيها بخير إلا كانت تتكرم وتفتح لنا هذا الخط ردو، يعني ولو مرة في الأسبوع ولو مرة في 10 أيام. يعني المهم أنه الخط يرجع، غيوفر على عديد من الناس يعني معاناة السفر إلى غير ذلك. وشكرا. Je suis Françoise Bastide. De nombreuses personnes me connaissent ici parce que je suis une des plus anciennes. Ça fait 15 ans que je viens et que je vis aussi à Dakhla. Donc si vous voulez... Vous êtes... Je suis investisseur. Alors j'ai un écolodge à la périphérie de la ville, dans l'oasis de Tawarta. J'ai aussi une société qui s'appelle Dakhla Marketing et Territoire pour réfléchir sur le devenir de la région, le devenir plutôt avec une vision sociale. Très bien. Donc aujourd'hui j'ai été ravie évidemment de la visite de Madame la Ministre et c'était pour moi l'occasion de dire qu'on doit vraiment se réjouir tous ensemble des progrès de la région. Moi, quand j'ai connu la région, au début, ça me paraissait un peu une ville fantôme. Il n'y avait pas beaucoup d'activités, il y avait très peu de gens dans la ville. Et aujourd'hui, on s'aperçoit que ça devient vraiment une petite métropole du Sud.
et que petit à petit, elle va faire le destin que Sa Majesté lui a tracé, qui est de devenir un hub africain ouvert sur le monde en fait. Alors aujourd'hui, il y a une activité qui fonctionne dans de nombreux domaines et on va voir de façon exponentielle Dakhla se développer au niveau logistique, au niveau de l'infrastructure maritime, des échanges avec le monde. On en est vraiment au début de cette transformation. Des consulats américains ici? Bien sûr, moi en tant que Française, j'ai un peu regretté que mon pays soit à la traîne, parce que s'il y a bien un pays, la France, qui est au courant des droits historiques du Maroc sur ce territoire, c'est bien la France. Alors bon, l'Amérique, on était très heureux. Il y a aussi des liens historiques. Vous savez que le Maroc a été un des premiers à reconnaître l'indépendance des États-Unis et que moi qui suis historienne, tous les courriers des présidents américains s'adressaient à Sa Majesté l'empereur de l'Empire chérifien. Donc nous sommes sur les terres de cet empire chérifien qui se développe très très bien. Il y a eu des observations, et je la fais mienne aussi. Nous payons, si vous voulez, le développement à marche rapide. Donc aujourd'hui, j'attire l'attention des autorités sur l'environnement, sur la protection de l'environnement, sur la défense de la baie. C'est très important. Nous sommes dans une phase où il va falloir s'occuper énormément d'environnement et aussi de faire monter la ressource humaine. Et dans cette phase, j'espère vraiment jouer un rôle actif en tant que société civile pour faire progresser le pays qui m'a si chaleureusement accueilli depuis 6 générations. احنا اليوم في هذا اللقاء التواصلي مع السيده الوزيره في اطار يعني تقديم لها بعض الطلبات بما فيها تكوين لجميع المهنيين قطاع النقل السياحي اللي كيشتغلوا في هذه الجهه هذه، اضافه على طلب تدخل في اطار تبسيط مساطر دفتر التحملات الذي يعتبر واحد العاجزه والتفعيل الرخص المبدئيه لقطاع النقل السياحي بهذه الربوع. وبالنسبه لبعض المقترحات وبعض المشاكل العريقه اللي اقترحنا عليها بالنسبه للناس على الصعيد الوطني، مشاكل يعني كاين عده مشاكل واكراهات كيعانوها مهني قطاع النقل السياحي عبر الصعيد الوطني، ومن بينها مشكل ديال الابناك اللي كيدوا الحديد لعباد الله. الناس مساكين ما لقاوش باش يخلصوا، ولهذا انهم يعني حنايا كمهنيين بصفه عامه كيجمعنا القطاع كنطالبوا السيده الوزيره بالتدخل الفوري في هذا الاطار هذا، وشكرا. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وتبارطاجيو لا فيديو مع صحابكم ومواقع التواصل الاجتماعي. ما تنساوش ديروا جيم وتضغطوا على الجرس باش يوصلكم جديد ديالنا.